ھازىر بىزنىڭ قولىمىزدا بار بىر مۆجىزە بار. مۇشۇ قۇرئانى كەرىم. مۇشۇ ھازىر 30 پارە، 114 سۈرە، 6666 ئايەت، 77934 سۆز، 322621 ھەرپتىن تەركىب تاپقان قۇرئانى كەرىم. قانۇن، قانۇن ئىلاھىيە. جىبرىئىلنىڭ تىلى ئارقىلىق، جىبرىئىلنىڭ لىسانى ئارقىلىق مۇھەممەد ئەلەيھىسسالامغا يەتكۈزۈلگەن. رەسۇلۇللا ماڭا جىبرىئىل ۋەھىي كەلگەندە بەزى ۋاقىتتا قوڭغۇراقنىڭ ئاۋازىدەك كېلىدۇ دەپ. مۇشۇ ئاۋاز بىلەن كەلگەن ۋەھىي ماڭا رەسۇلۇللاغا. ما قۇرئانى كەرىم لەۋھىل مەھپۇزدىن ھەزىرەتۇل قۇددۇس، بىرىنچى قەۋەت ئاسمانغا مۇشۇ 30 پارە مۇشۇ بىر چۈشۈرۈلگەن. ئەمدى بۇنىڭكى زېمىنغا چۈشۈرۈلۈشى 23 يىل جەريانىدا. رەسۇلۇللا 632-يىلى 6-ئاينىڭ 8-كۈنى دۇنيادىن كەتتى. شۇ رەسۇلۇللا دۇنيادىن كېتىشتىن 9 كۈن بۇرۇن ۋەھىي توختىدى. شۇ ئەڭ ئاخىرقى ۋەھىي، ۋەتتەقۇ يەۋمەن تۇرجەئۇنە فىھى ئىلەللاھ سۇممە تۇۋەففا كۇللۇ نەفسىن ۋە ھۇم لا يۇزلەمۇن دېگەن ئايەت، سۈرە بەقەرىنىڭ 281-ئايىتى. مۇشۇ ئايەت بىلەن ئۈستۈنكى ئالەم بىلەن تۆۋەنكى ئالەمنىڭ ۋەھىي مۇناسىۋىتى ئۈزۈلۈپ قالدى. مۇشۇنىڭدىن كېيىن ۋەھىي توختاپ قالدى. ۋەھىي توختاپ 9 كۈندىن كېيىن رەسۇلۇللا دۇنيادىن كەتتى جۇمۇ. ھېلىقى ئەليەۋمە ئەكمەلتۇ دىنەكۇم ۋە ئەتمەمتۇ ئەلەيكۇم نىئمەتى ۋە رەزىتۇ لەكۇمۇل ئىسلامە دىنە دېگەن ئايەت نېمىدە؟ ھېلىقى ھەججەتۇل ۋىدادا رەسۇلۇللا تۈگىشىدىن ماڭا بايان قىلىۋاتقان چۈشتى. بۇ ئەڭ ئاخىرقى ئايەت ئەمەس. ما ئوقۇلغان ئايەت رەسۇلۇللا شۇ دۇنيادىن كېتىشتىن 9 كۈن بۇرۇن چۈشتى. ئەڭ ئاخىرقى ئايەت شۇ. شۇنىڭدىن كېيىن ۋەھىي ئۈزۈلۈپ قالدى ئەمدى. مۇشۇ جەرياندا ئالدىنقى 96-سۈرىدىكى باش تەرىپىدىكى بەش ئايەت بىرىنچى قېتىم چۈشكەن. ئەڭ ئاخىرقى چۈشكىنى سۈرە بەقەرىدىكى شۇ ئىككىنچى سۈرىنىڭكى 281-ئايەت. مۇشۇنىڭ بىلەن مۇشۇ ئوتتۇرىدا چۈشكەن مۇشۇ ئايەت ھەممىسى ھەر بىر مەسىلىگە دۇچ كەلگەندە، ھەر بىر ئۆزىنىڭ شارائىتى پىشىپ يېتىلگەندە، شۇ ۋاقتىدا ئايەت، شۇ نېمىدىن، ھەزىرەتۇل قۇددۇس، يا ھەزىرەت، ۋە زېمىندىكى بولۇۋاتقان ئىشنىڭ ئىشى بار جۇمۇ، يامغۇرنىڭ يېغىۋاتقانلىقى، ۋە شامالنىڭ چىقىۋاتقانلىقى، چەتپەسنىڭ ئالمىشىۋاتقانلىقى قاتارلىق مۇشۇ ئەھۋالنىڭ ھەممىنى، مۇشۇ تەرتىپنى باشقۇرۇۋاتقان مالائىكىلەر، مۇشۇ ھەممىسى ھەزىرەتۇل قۇددۇس بىرىنچى قەۋەت ئاسماندا خۇددى مەجلىسخانا دېسەك، ئەمدى ھازىر تىلىمىز بويىچە. ئاشۇ يەردە مۇزاكىرىلىشىپ، ئانىڭدىن كېيىن زېمىنغا چۈشۈپ شۇنى ئەمەلىي ئىشلەيدىغان، ئىجرا قىلىدىغان شۇ ھەزىرەتۇل قۇددۇسقا بىرلا چۈشكەن. ئۇ ھەزىرەتۇل قۇددۇستىن ئاندىن زېمىنغا رەسۇلۇللاغا 23 يىل جەريانىدا چۈشكەن بۇ قۇرئان. مۇشۇ قۇرئاندا ھازىر سۈرە بەقەرىنىڭ باش تەرىپىدە سىلەر، فەئتۇ بىسۇرەتىن مىن مىسلىھى ۋەدئۇ شۇھەدائەكۇم مىن دۇنىللاھى ئىن كۇنتۇم سادىقىن دەيدىغۇ. ئۇنىڭدىن باشقا، قۇرئانى كەرىمدىن باشقا نى ماتېرىيال ساھەسىدە، يا ھۈنەر سانائەت ساھەسىدە ۋە ياكى ئۇنىڭدىن باشقا ساھەدە بىر ئادەم بىر نەرسىنى مەيدانغا ئەچىقىپ، ما نەرسىنىڭ ئوخشىشىنى دۇنياغا كەلتۈرۈپ باقسۇن دېگەن نەرسە تارىختا مەۋجۇت ئەمەس. ئۇنداق نەرسە يوق. خۇدا قۇرئانى كەرىمنىڭ بىز تەرەپتىن چۈشۈرۈلگەنلىكىگە، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھەقىقىي بىزنىڭ ئەلچىمىز ئىكەنلىكىگە سىلەر گۇماندا بولساڭلار، سىلەر قۇرئانى كەرىمدەك بىر قۇرئاننى ئەمەس، ئۇ ھەممىسىنى ئەمەس، يۇقىرىدا ئوخشىشىنى 10 سۈرىنى كەلتۈرۈڭ دەپ، مانىڭغا كەلگەندە، سىلەر بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار. مەسىلەن، بىر قۇل ھۇۋاللاھۇ ئەھەدچىلىك، يا لىئىلافچىلىك، يا ئىننا ئەتەيناچىلىك بىر ئۈچ ئايەتتىن، ئۈچ تۆت ئايەتتىن تەركىب تاپقان بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار. دەپتۇ، ئەينى ۋاقتىدا 600 كىشىلىك بىر گۇرۇپپا تەشكىللەپ، مەككە مۇشرىكلىرى دارۇن نەدۋە دېگەن يىغىن زالىدا 6 ئاي تەييارلىق قىلغان بۇنىڭغا. 6 ئاي تىرىشقان ئەڭ ئاخىرسىدا، قۇرئاننىڭ سۈرىسىدە بىر سۈرە كەلتۈرەلمەي، بۇنىڭغا مەغلۇپ بولۇپ، رەسۇلۇللاھقا سۇيىقەست قىلىشقا ئەيىبلەۋەتكەن جۇمۇ. شۇ ۋاقىتتا، ۋەئىن لەم تەفئەلۇ فەلەن تەقۇلۇ دەۋاتامدۇ. سىلەر ئەگەر مۇشۇ قۇرئانى كەرىمنى مۇشۇنداق پاساھەت، بالاغەتنى مۇشۇ دېمەك ئارقىلىق، بىر يېزىش ئارقىلىق ئەكىرەلمەيسىلەر دەپتۇ. ھازىرغا كەلگۈچە بىر ئادەم قۇرئانغا ئوخشايدىغان بىر ماتېرىيالدىن بىر سەت، بىر بەت يېزىپ، ئۆزىنى ئېلان قىلالماي تۇرۇۋاتىدۇ. پۈتۈن دۇنيانى مۇشۇنداق نۇر قورال قىلىپ بېسىپ تۇرۇۋاتىدۇ جۇمۇ. بىزنىڭ قولىمىزدا بار قەدىر بىلمىگەن بىلەن ھېچقانداق كىشىنىڭ قولىدا بىزنىڭ قولىمىزدا بار دېگەن كىتاب يوق. مانىڭ ئوخشىشى مەيدانغا ئەكىپ باقاي دەپ ھازىر ئاپىرىپ خىتايغا دېسەم دەيمىز. ھازىر ئاپىرىپ ئۇرۇسقا دېسەم دەيمىز. ھازىر ئاپىرىپ يەھۇدقا دېسەم دەيمىز. ھازىر ئاپىرىپ دېيىلىكۇ. كەلتۈرەلىسە. ما خۇدانىڭ كالامى بولمىسا، ئادەم قىلغان ئادەم قىلىدۇ. 14 ئەسىر بۇرۇن بىر ساۋاتسىز مەيدانغا ئەكەلگەن نەرسىنى خۇدانىڭ بولمايدىغان بولسا، ھېچ ئەكىرەلمەيسەن. خۇدانىڭ بولغانلىقى ئۈچۈن بىر ھەرپ يۆتكەلمەي. شۇ جىبرىئىل ئەلەيھىسسالامدىن، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ تىلى ئارقىلىق رەسۇلۇللاھقا چۈشكەندىن تارتىپ ئىككى نەرسىنى ساقلىنىپ كېلىۋاتىدۇ قۇرئانى كەرىم. بىر ھەرپ كىرگۈزۈلمەي، بىر ھەرپ چىقىرىۋېتىلمەي، بىر ھەرپ ئالماشتۇرۇۋېتىلمەي. ئۇ بىر قارىنىڭ زېھنىنى ساقلىنىپ كېلىۋاتىدۇ. تا شۇ ۋاقىتتىكى قۇرئانلاردىن تارتىپ، ئۇ شاگىرتىغا ئۆتۈپ، ئۇ شاگىرتىغا ئۆتۈپ، ئۇ شاگىرتىغا ئۆتۈپ، 14 ئەسىرنىڭ بۇياقىدا بىر ئەۋلاد قارى ئۈزۈلۈپ قالماي كېلىۋاتىدۇ. يەنە بىرسى قانۇنلۇق خەلىپە ھەزرىتى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئۈچىنچى خەلىپىنىڭ دەۋرىدە بۇ قۇرئان بېسىپ تارقىتىلغاندىن كېيىن قەغەز ساقلىنىپ كېلىۋاتىدۇ. پەقەت ئۆزگىرىشتىن خالىي. بۇ ئاللانىڭ، ئاللا تەرىپىدىن چۈشۈرگەن كىتاب ئىكەنلىكى، ئاللانىڭ قانۇنى ئىكەنلىكىنىڭ ئەمەلىي قولىمىزدا كۆرسىتىش. مۇشۇ ئاللانىڭ بولغان ئىكەن، مۇشۇ ئاللا تەرىپىدىن چۈشۈرگەن كىتاب بىلەن بولغان ئىكەن، بۇ كىتاب بىزگە رەسۇلۇللانىڭ ۋاسىتىسى بىلەن يەتتى. بۇنداق بولغانكى مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەرگە نېمە ئۈچۈن دۇنيادا نى ئۆزىنى داڭ تونۇشتۇرۇۋاتقان زىيالىيلار، نى پروفېسسورلار، نى دوكتورلار نېمە ئۈچۈن بىر نەرسىنى كەشىپ قىلىپ، دۇنياغا مۇشۇ قۇرئاندىكىدەك، جۇما، مۇشۇ ناھايىتى ئىنتىكىدۇ مۇشۇنى. قۇرئاندەك، ئەي دۇنيا، مەن مۇشۇنى كەشىپ قىلدىم، مانى مەيدانغا چىقتىم، مانى ياسىدىم يا مانى يازدىم. سىلەر مۇشۇنداق نەرسىنى قىلىپ بېقىڭلار دېگەن نەرسە پەقەت قۇرئانى كەرىمدە بار، ئېنىڭدىن باشقا نەرسە يوقتۇر ھازىر. بۇ ئاللانىڭ ئىكەنلىكىنىڭ دەلىلى. ئۇنداق دېسە، بىر ئادەم بىر ماتېرىيالنى يېزىپ، مانداق نەرسە يېزىپ باقسا، ئەتىسى يېزىدۇ. ئادەم قىلغان نەرسىنى ئادەم قىلار، ئادەمنىڭ ئىقتىدارى بار، ئادەمنىڭ ئىقتىدارى بار. دېمەك، مۇشۇ قولىمىزدىكى قۇرئانى كەرىم بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھەق ئاللا تەرەپتىن يىبىرىلگەن پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ يېڭىلمەس ھۆججىتى.